माशाअल्लाह, सुभान अल्लाह, सुभान अल्लाह। मुल्क पाकिस्तान के अजीम कारी हज़रत कारी अनवारुल हसन शाह साहब की खिदमत में मुल्तमिस हूँ कि वो आएँ और तिलावत कलाम पाक फरमाएँ। मुल्क पाकिस्तान के अजीम कारी अनवारुल हसन शाह साहब दामन बरकातुहू की खिदमत में गुजारिश कि भाई वो माइक पे तशरीफ़ लाएँ और तिलावत कलाम पाक फरमाएँ। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। वमा अर्सलना मिन रसूलिन इल्ला लियुताअ बिइज़निल्लाह वलौ अन्नहुम इज़ ज़लमू فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما وما أرسلنا من رسول إلا ليطاع بإذن الله لو أنهم إذ ظلموا أنفسهم جاءوك فاستغفروا الله ولو
فلا وربك لا يؤمنون حتى يحكموك فيما شجر بينهم ثم لا يجدوا في أنفسهم حرجا مما قضيت ويسلموا تسليما. بارك الله، ما شاء الله. ولو أنا كتبنا عليهم أن اقتلوا أنفسكم أو اخرجوا من دياركم ولو أنهم فعلوا ما يوعظون به لكان خيرا لهم وأشد تثبيتا. سبحان الله. وإذا لآتيناهم من لدنا أجرا عظيما. ولهديناهم صراطا مستقيما. ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم ما شاء الله. سبحان الله، سبحان الله. ذلك الفضل من الله
الفضل من الله وكفى بالله عليما. بسم الله الرحمن الرحيم. إن للمتقين مفازا حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا. حدائق وأعنابا وكواعب أترابا وكأسا دهاقا لا يسمعون فيها لغوا ولا كذابا جزاء من ربك عطاء حسابا. بارك الله. ما شاء الله ما شاء الله. جزاء من ربك عطاء حسابا. رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا. صدق الله العظيم. ما شاء الله. جزاك الله. नारे तकबीर।